اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي. اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آه قديم والي واحد وحده رازق رب رحيم سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ جهان جي سائيم سدائين ڪرين مٿي سنڌ سڪار سائيم سدائين ڪرين مٿي سنڌ سڪار، دوست مٺا دلدار عالم سڀ آباد ڪرين. سڀني سدڙن کي پروگرام رامو راڌا ۾ رامو جي طرفان نمسڪار هجي ڀليڪار هجي سال جت هجو خوس هجو سلامت هجو هر ڏينهن اوهان جو مرڪن ڀريو گذرندو هجي خوسن ڀريو گجرندو هجي ۽ هر ڏينهن اوهان پنهنجي علم ۾، پنهنجي عقل ۾، پنهنجي ڏاهپ ۾ مضبوط رهندا هجو. اوهان جڏهن مضبوط هجو، تڏهن اوهان کي سماج مضبوط نظر ايندو هجي. اوهان ۾ ٿوري ڪمي هجي، سمجهو سماج ۾ ڪمي هجي. ان ڪري اوهان اڳڀرا هجو، حوصلي سان هجو، همت سان هجو، جرئت سان هجو. جيئڻ اهو کپندو هجي، جنهن مان اوهان مطمئن هجو. توهان کي زمانو ٻيو ٽيو اهو سڀ چوي، اوهان ان حساب سان جيئندا هجو جنهن ۾ اوهان بهتر هجو، اوهان ٻئي جي لاء بهتر ڪندا هجو، ٻئي کي سگهارو ڪندا هجو، تڏهن ئي اوهان ماڻڪ موتي ٿي سڏبا هجو، پنهنجا ڪم وقت تي ڪري ڇڏيندا هجو، جيئن هينئر پوکائيء جو ٽائيم هجي ته ڀٽائي به چيو هجي ته پوکڻي اٿئي ته پوک. نه ته ويندئي مند چڙهي. سو ائين هجي ڪڻڪ جو هينئر پوکڻ جي موسم هجي، فصل جي هاري ناري هينئر سڀ زميندار جيڪي هجن مصروف هجن پنهنجن ڪمن ۾، سو انهن ڪمن ڪارين تي به ضرور ڪچهري ڪريون ۽ ثقافت جو ڏينهن به ٽي ڊسمبر ويجهو ايندو هجي، تياريون شروع ٿي ويون هجن، مهراڻ ٽي وي جي سٿ پوري جيڪا سنڌي ميڊيا هجي انهن وٽ جيڪي دوست ورڪر سڀ تيار هجن انهن سڀني دوستن لاء به نيڪ خواهشون هجن ته اوهان پنهنجي ثابت قدم سان ثابت قدم ملائي هلندا هجو ته دنيا ڏسندي هجي ته اسان جا ماڻهو ماڻڪ موتي اسان جي ثقافت سڀ ائين مان ڀريا هجن مڻيادار هجن. سو ان سان گڏوگڏ وري اسان جي هيء جيڪا رهاڻ هجي اها توهان هينئر ته ٽي وي تي لائيو ڏسي سگهندا هجو ان سان گڏوگڏ Mehran T V entertainment YouTube تي اهو به پروگرام وري ٻيهر رکجي وڃي اوهان مهراڻ ٽي وي انٽرٽينمينٽ کي جيڪو هجي سبسڪريب ڪرو لائيڪ ڪرو بيل آئيڪن کي وڄائي سڏيندا هجو ته هي جيڪي رنگ هجن اهي سڀ اوهان وٽ مهراڻ ٽي وي انٽرٽينمينٽ کي سبسڪريب ڪندا هجو بيل آئيڪن وڄائيندا هجو شيئر ڪندا هجو ڪمينٽ لکندا هجو ان کان علاوه مهراڻ ٽي وي تي يوٽيوب تي مهراڻ ٽي وي آفيسل به هجي مهراڻ ٽي وي تي يوٽيوب تي مهراڻ ٽي وي آفيسل به هجي يوٽيوب تي چينل ان کي به اوهان سبسڪريب ڪرو لائيڪ ڪرو بيل آئيڪن وڄائيندا هجو اڄ جي رهاڻ اوهان انتظار ڪندا هجو ته اها وري فيس بڪ تي به سامهون سامهون توهان جي هٿ ۾ ڪو هاري، ڪو ناري، ڪو مزدور، ڪو ڪٿي سفر ۾ ته اتي به اوهان سان اڄ رهاڻ ضرور ٿئي فيس بڪ تي به ٽي وي تي ڏسو فيس بڪ تي ڏسندا هجو يو ٽيوب تي به ڏسندا هجو ۽ ان کان علاوه پوء اهو فون جو لمبر به هلندو هجي انهي لمبر تي به اوهان ڪال ڪندا هجو، اهو لمبر هلي اوهان فون ڪال ڪري حال احوال ڏيندا هجو، ثقافت جون ڪهڙيون تياريون ڪيون هجن، ڪنهن فصل ڪهڙو پوکو هجي، ڪڻڪ جي ڪيتري جيڪا پوکائي ٿي هجي اهو به حال احوال ضرور ڏيندا هجو ته پوء باقي رهاڻ کي اسان اڳتي مچائيندا هجون ۽ هي جيڪو اڱڻ هجي انهي تي هاڻي جيڪو هجي اهي ثقافت جا جيڪي رنگ هجن اهي ضرور اوهان جي سامهون اچن. پر هاڻي صبح صبح جو ٽائيم هجي ماڻهو چوندا هجن ابا نيرانو ويندو هجي پوء نيرانو جيترو ماڻهو ڳالهه ڪري سگهندو هجي ڇو ته گهر ۾ جڏهن اوهان جي نه هلندي هجي ۽ مرد هڪ پاسي جناني ٻئي پاسي پوء نه مرد سکيو نه جناني سکي سو هت رامڻ سان به اهو حال هجي رامڻ سڌي تي هوء ڏيڍي تي جي رامڻ ڏيڍي تي هوء سڌي تي هاڻ ڳالهه اها مون کي ها ها چوندي هجين. رڳو جيڪو هجي اهڙيون ڳالهيون ڪرين ته گهر ۾ جيڪو هجي ڇا هلندي هجي. گهر ۾ هلي ئي نه مان سڌو تون ڏيڍي هاڻ پوء ڏيڍي کي ڇا بس ڪري. چوندا هجن ڪي هاڻي ماڻهو کي جيڪو هجي نڀائڻو نه هجي نه پوء ماڻهو اهڙيون ڳالهيون خبرون ڪري. ها ها. ها گهر ۾ تنهنجي نه هلي باقي ڪنهن جي هلي. هن مهل تون هي صبح صبح ڌائين ڏسو پاڻ هڪڙو کي منٽ بيهندو هي هجي پاڻ کي ڏسو اڄ. راڌا جي طرفان اوهان سڀنين کي ڀليڪار هجي نمسڪار هجي. سال جتي رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي اڄ ڇنڇر جو ڏينهن هجي هفتي جو پهريون ڏينهن اوهان جي خدمت ۾ حاضر ٿي ويا هجون هاڻي ٻڌائيندو هجي. هاڻ اهو اڄ ته صفا جهڙو ڊسڪو ٿي آئي هجي اڄ صفا. ڊسڪو سان. هي ڊسڪو ٿي آئي هجي. ڊسڪو نه چئبو هجي. پوء. هي مان پنهنجا ڪپڙا لٽا وڳا مان تياريون ڪريون هجن. ساديون لڳيون پيون هجن برادري ۾ ان ۾ وڃون. هاڻي ٻڌاء ته سڏ مليل هجي. موسي جي ڏيڪري جي شادي هجي. شادي مان هي ڪنات لاهي کڻي پاتي هجي ئي ڇا ٿي. ها اسان جيڪو پائون اهو ڪنات هجي. باقي پاڻ کي ڏسين ڪونه. سادو سادو هجي. سادڙو هجان پوء هاڻي ڇا ٻيو ڪهڙو تون پاڻ کي ٺاهين ڪهڙو رامڻ کي ٺاهين. رامڻ کي مان ساڻ ٺاهيندي هجان ڪهڙو مزو سمو هجي مان هن کي ٺاهي جوڙي هي ٻٺي هجان رڳو هن جي آرتي لاهيان. ڏٺا هجون. ها ها پوء پاڻ کي ڏسي پاڻ اهو چمڪيلا ۽ شو وارا ڪپڙا پائي هلندي هجي. باقي چوندي هجي ماڻهو مون کي ڏسندا هجن رامڻ ائين هجي ميرو ڌر خير هجي جهڙا به هجون سادا سودا خير هجي تون وڃي هاڻي چانهه جي ديڳڙي رکندي هجي. بس منهنجي اچڻ جي دير هجي تنهنجو چانهه جو ديڳڙو چڙهيل هجي چپ ڪي سڙندا هجن ۽ ڇو ڪڪ ڪيو هجي صبح ساڻ. صبح سان هينئر موسم مٽجي وئي هجي، هوا لڳي هجي صبح جو هيڃ جو. ها ها وڏو پارو اصل هي ڪنڌ لهي پيو هجي، برف تو تي ڄمي. برف ڪوئٽي ۾ ائين هجي. ڪوئٽي هت هجي تون وڻ هجي ته اتي برف ڄمي پئي هجي. هون ٿي گيو هجي. هو ڪوٽ به ٻه ڪڍي رکندي هجي منهنجا هاڻي ڪوٽ ٻوٽ هينئر ڪڍي رکي. هي ڪوٽ جيڪي هجن لڳو چتون لڳون پيون هجن هاڻي ڪو ٻيو وٺندو هجي. خير آ چتون وارا خير هجي اهو اسان کي نه کان شرم ورهيه گذريا هجن اهو سگهو ئي سگهو ڪوٽ پايو ٻيٺو هجي. هاڻي نئون وٺندو هجي مون کي به ڪا لوئي ڪا سال ڪا لنگي ڪو هي جرسي ڪا ٻي ڪا ٽي وٺي ڏيندو هجي. بس اها ٻيڪ هاڻي شروع ٿي وئي هجي اڃا مان پنهنجي ڳالهه ڪران پراڻا ڪڍين تون چئين نوان وٺين. نوان وٺون نوان. پرامون سڌو هي ڏڍي ڳالهه ساڳي. ڏڍي ڪو هتي ڀت کڻائي هجي ڏڍي لڳرائي هجي مون. سو هاڻي پروگرام جي شروعات ۾ هي ڏينهن جيڪي هجن سو ثقافت جا هجن ۽ هنن ۾ رنگ جڙي پيا هجن، سو شروعات به ائين ڪندا هجون اڄ سمن ميراليء جو ثقافتي گيت هجي، جو مهراڻ ٽي ويء تي اهي رنگ ان به اچي ته رکيا هجن، سو اهو گيت ڏسندا هجو ته ڪيئن جهمر لڳي، ڪيئن سڀ ملندا هجن، سو ان ان رنگ. کان پوء وري واپس ايندا هجون ته اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري. ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾. سال جتي رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. ۽ هي جيڪي رنگ هجن هي هاڻي ثقافت جا ڏينهن هجن انهن جون ڦل تياري ڪري ڇڏيندا هجو. انهن ۾ جيڪي به هجن ٽوپي، اجرڪ، پٽڪا ۽ اهي جيڪي لنگيون هجن اهي ڪڍي هي سڀ. جيڪا اسان جي سنڌ جي سونهن هجي اهي سڀ شيون تيار ڪري جوڙي ٺاهي رکندا هجو هاڻي انتظار جون گهڙون ختم ٿيڻ واريون هجن. ها 3 ڊسمبر ۾ باقي وڃي آڱرين تي ڳڻڻ جيترا ڏينهن بچا هجن. ها هاڻي نيٺ پوء وري اوچتي ماڻهو چوي ڪي ادا هي منهنجو اڃا نه ٿيو هجي. هائو. اڃا منهنجو ته واقعي ڪجهه ڪونه ٺهيو هجي توکي مون چيو هجي هڪ وڳو ٺهرائي ڏيندو هجي تون صفا اهڙو ڪنجوس هجين. تون ڪنجوس صبح سان چئي ڪو چانهه جو پيالو ٺاهه ان چانهه آڌار ته پيتي نه هجي. ڪاٿي اڃا ها پيتي. هڪڙو ماڻهو جيڪو نه مڃي ان کي ماڻهو سان ڪري. رکين اکين تي هٿ رکين اکين تي ٺاهي هجي ڇا ڏيندو پياري هجي هجي هروڀرو جيڪو هجي ڇڏيندا هجي اهڙو بس ميارون نه ڏيندو هجي. ميارون بس مون کي اها ڳالهه ڪونه وڻي. ها پوء تون جيڪو ته ماڻهو دل ۾ هجي اهو ماهر هجي. ها. هروڀرو اهي مون سان خبرون نه پوء ڪندو ڇو هجي. چئين ته پيتي هجي هروڀرو معنيٰ ڇو صبح پوء سان صبح معنيٰ کان وٺي ائين ويٺو هجي ڪو نيراني هجي. نيراني. نيراني هجي. ٻاهر گيو هجي اخبار ورتي هجي هوٽل تي ويٺو هجي چانهه جون سرڪيون ڀريون هجن اڃا هي ائين ويٺو هجي نيرانو. نيرانو هجان ائين اڄ رڳو هين ويو هجان ورزنس ڪرڻ هين ڪري هلو. وڏون ورزشون ڪري. وعليڪم سلام ادا ڪير ڪڙي شهر کان ڀاء. ڪڙي ڪيرو کان سائين محمد ابراهيم عزت ڀاء ڇڏو جهيڙو ڪو ڪلام بلام ٻڌايو. ابا جهيڙي ۾ توکي ڪڙو ابا هتان ڪا اهڙي ها سي ها ڪو لڳي چرچو هجي جهيڙو لڳو هجي ڪڏان. سا. ٻيو خير هجي ادا. خوش خوش ٻيو خير ٺيڪ ٺاڪ امن امان. خير خير دعا لڳي پئي هجي گهر وارا ٻار ٻچا سڀ ٺيڪ ٺاڪ هجن. سڀ خير خيريت ٺيڪ ٺاڪ ان امن امان آ. ابا ڪيئن وقت گذرندو هجي. وقت بهترين گذري ٿو شڪر آ الله جي در تي. ثقافت جون تياريون ڪيون هجي اهو ڪو نياپو اسان جو پهتو هجي اوهان تائين. واقعي پهتو پهتو اجرڪان بجرڪان وٺون ٿا ٽوپيون ڌوپيون وٺون ٿا سائين. ها ها ٻالڪن کي معنيٰ ائين سڄو ها پر. بس اهي تياريون ڪري ڇڏيندا هجو ايئن جيڪو هجي سادي کان به وڌيڪ اهو اسان جو شغل هجي. حاضر حاضر سائين حاضر. ها باقي توکي گيت اڄ اهڙو ڀلو ٻڌايان اڄ ثقافت جا رنگ اوهان جي سامهون رکندا هجون. ها مهرباني مهرباني. وڏي مهرباني هجي سڀني لک. کي سلام ڏيندا هجو قرب هجن لک لائق هجن فون ڪال ڪندا هجو پنهنجو حال احوال ڏيندا هجو اهي اوهان جا قرب هجن وڙ هجن اوهان جا خوش رهندا هجو ساٿ هجي اڄ. ورزنس ڪران اهي 3 ڊسمبر اچي ان جي ڪري ان مهمانن ۾ سان ڪهڙو ملڻ. توکي اسان جيڪو هجي هتي رڳو اها ريسلنگ ڪرايون توکي. توکي ڪهڙي خبر هجي ان 3 ڊسمبر لا سوچون مهمان ڪٿان ڪٿان کان ايندا هجن انهن سان. مهمان ته سڄي سنڌ مان ايندا هجن هيء سڄي سنڌ جيڪا هجي سا اسان جي هجي اهي سنڌ جا جيڪي سهڻا ماڻهو هجن اهي سڀ اسان وٽ شامل ٿين اسان سڀني کي دعوت ڏئي ڇڏي هجي ڪه هي رامو راڌا جو اڱڻ اسان جي سنڌ جي سڀني ماڻهن لا هميشه کليل هجي. هلو. هلو السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ڀا. ادا وحيد علي مگسي فرام ڪراچي کان. ادا ڪراچي جي ڪهڙي علائقي مان مگسي ڀائي. ادا ڪراچي ناظم آباد گول مارڪيٽ. واه واه ناظم آباد گول ٻيو خير هجي خوش هجو چڱا ڀلا هجو. شڪر آ مالڪ جا احسان. اڄ ڏٺو هجي پروگرام ۾ فون اڄ ڪئي هجي اڄ ڪيئن زاد ڪيو هجي رامو ۽ راڌل کي. بابا پروگرام توهان جو ڏسندا آهيون شروع کان پر اڄ وري صبح جو ٽيم اک کلي وئي ڏس اسان جو ڪال ڪال هاڻي هڻون ٿا ڪال لڳي وئي. واه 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 معنيٰ ائين ڏسندو ته هجي نه منهن چو نظر ته هجي ته ادو رامڻ به هجي. جي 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 جي. ٻيو ٻيو خير خير. لڳو پيو هجي ادا. سڀ خير لڳو پيو آهي. بس خوش رهندا هجو. جي جي. جي جي انشاء الله. ها ادا پروگرام ڇا چوندو هجي يار تنهنجي ڳالهه ڪٽجي وئي هجي. جي جي پروگرام ڏاڍو ڀلو لڳو اسان جو هڪڙو گانو ٻڌايو. ها پروگرام ۾ شامل ٿيا جو گانو رکندا هجون صفا نئون ڀلو رکندا هجون. سڀني کي سلام ڏيندا هجو وڏي قرب هجن مهرباني لک هجي. لائق هجن. سڀني کي سلام هجي. پوء ان ۾ توکي ڇا جي تون گهر ۾ ات سوين ماڻهو اچني هزارين ماڻهو اچني. ڀلي ايندا هجن منهنجي اکين تي هجن ڀلي ايندا هجن هر ڪو پنهنجو نصيب کائيندو پوء هجي. اتي هر ٻئي ماڻهو سان ملڻ ادا. ها ڀلي ڪري ها ادا ڀلي ڪري ڀلي ڪري هجي ادا ڀلي ادا ڀلي ڪري هجي ڀلي وري ڪرندو هجي عقل هجي هي تڪڙ ۾ هيئن ماڻهو ڪيئن ڪندو هجي. ها سڪ مان هتان هو به ايندا هجن پٽڪو هيئن ڪراچي شهر ۾ معنيٰ اڙي ادا رامڻ ڀلي ڀلي ڪري آيو هجين هليو خوش هجين اڳي هليو هجين ڏٺو هجي مون توکي اتي. پوء تون ڇا ۾ هزارين ماڻهو اچن. تيار لڳو هين بيٺو هجين بوسڪي جو وڳو پاتو هجين پٽڪو ٻڌو هجين راڌل به پوء گهٽ نه هجي. هزارين هجوم هنج هجن سامهون وري هنج هنج ڪندا هجن. وڏو رنگ لڳو پيو هجي جهڙو ماڻهن جو سمنڊ لهي پيو ها هجي. سمنڊ لهي پوندو هجي اها خوشيء جي ڳالهه هجي سو هاڻي وري خوشيء ۾ چوندا هجون ته هاڻي وري اهڙو نئون اهو لاڏو به هجي گانو به هجي ڪهڙو منهنجو راڻل ايندو. ريوو ريوو. ريوو ۾. ها اهو وري مون کي وٺي ويندو هجي پوء ڪراچي گهمائيندو هجي ڀٽائي گهمائيندو هجي ڪراچي مان ڪنگڻ وٺي ڏيندو هجي سڄو رنگ ان ۾ رچيو پيو هجي سو اهو ڏسندا هجو ان کان پوء واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري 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 ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري اي هڪ ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ سال جتي رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. ۽ اوهان جتي به هجو جهڙي به شهر ۾ هجو ڪهڙي به واهڻ وستيء ۾ هجو ڏيهه هجو پرڏيهه هجو اوهان سڀني کي هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان پروگرام رامو. راڌا ۾. راڌا جي طرفان ڀليڪار هجي ۽ هي جيڪي رهاڻيون هاڻي شروع ٿين موسم جو بدلاء ۽ گذريل هفتي جيڪو ڏياري جا رنگ هجن اهي به اوهان ڏٺا هجن اوهان کي پسند آيا هجن اوهان ڏاڍو ان کي ساراهيو هجي جو اوهان جون مڙيئي مهربانيون اهو به هجن. اسان جيڪو هجي پنهنجي ڪوشش جيڪا هجي اها ڀرپور ڪئي هجي. ڪي اسان ان رنگ ۾ جيڪو هجي اهڙو ته رنگ شامل ڪري ڇڏون جيڪو اوهان جت به اسان کي ڏسو توهان کي سهڻو لڳي. سو اڄ وري ضرور اسان فيس بڪ مهراڻ ٽي وي جو فيس بڪ هجي ان تي به اسان ضرور رنگ پنهنجو هڪڙو رکون اوهان جي لاء رکون هينئر ثقافت جا ڏينهن هجن ثقافتي ڏينهن اچي سو مهراڻ ٽي وي اهو چوندي هجي ته سنڌ رهي آباد سدا. جيئن گهر ۾ ڪاڄ هجي ته ان جو مهينو ڏيڍ ٻه مهينا تياريون هلن پوء اهي اسان جون اديون ڀينرون ڳيچ ڳائن پوء اهي سهرا لاڏا چون سو اسان به معنيٰ ائين هجي ڪي اسان هيء جيڪا هجي سڄي سنڌ جو ڪاڄ هجي ان جون تياريون اسان مهيني کان اڳ ڪيون هجن. سو ان خوشيء ۾ راڌل به منهنجا لاڏا ڳائيندي هجي وري مهندي ڀڄائي وري مون کي مهندي هڻندي هجي خوشيون ها ڪندي هجي. توکي مان هڻندي هجان اها دل ڌوئي دکي ۾ رکي سڏيندو هجي هلو ٺرندي هجئي. هلو ادا ڪير ڪهڙي شهر کان ڀاء. سائين ڪير سيوهڻ کان ٿا ڳالهايو. ڪير ادا ڪهڙي شهر کان. سداس ڳوٺ کان. ڇا حال هجي خوش هجي چڱو ڀلو ادا. الحمدلله واھ شڪر آ رب جو. ها ڪيئن لڳندو هجي پروگرام مهراڻ ٽي وي ڏسندو هجي شامل ٿيو هجين قرب اوهان جا. ها پروگرام ماشاء الله. ها هل هلندو هجي نه. ها پروگرام سٺو هلندو آ. هو يسوع اوهان کي وڻي. ودا ودا مصروف هجين ڇا ڪنهن ڪم ۾؟ ائين لڳي جنهن ڏينهن مان به گهر جو ڪم ڪار ڪران پوء ائين ڳالهايان تون به ائين مصروف. سيڪولر جو مسئلو هجيس هي آواز ٻڏتر ٿئي. نه نه اونئن نه هجيس. پوء ڇا هجي؟ ها ها. اٽو ڳوهي. ها ها هون هون ها ها. پنهنجا پنهنجا پار ڇو هن کي ويچاري کي ٻڌائين. منهنجا پار. اهو ته تون ڪرين گهر ۾. نه پوء تون هي سوچندي هجي ثقافت جو ڏينهن اچي ظاهر آهي تون لاڏا ڳيچ پوء ته ڳائيندي لاڏا ته هجين. مان ڳائيندي هجان پوء. پنهنجي سنڌ جي لاء ڳائيندي هجان سنڌ جي ماروئن جي لاء ڳائيندي هجان پانڌيئڙن جي لاء ڳائيندي هجان يا تنهنجي لاء ڳائيندي هجان. مارون ۾ هي شامل نه هجي ته پانڌيئڙو تنهنجي نه مان هجي. شادي ڪرائيندي هجان ها. ٿيل هجي هونء انهيء جي وري لاڏو راما جو ڳائيندو. هروڀرو معنيٰ تو جلايا سجايا مان هتي ڪندي هجان. خوش نه ٿيندو هجين. ها. ٻيو ڇا هجي. معنيٰ اهو شاڙ هتي رکي پوء باقي ساڙ جي ڪهڙي ڳالهه هجي. تون لاڏو ڳائيندي. راسل چوي سچ پوء ڀلي لڳي مچ. ان ۾ مچ جي ڪهڙي ڳالهه هجي. تون مهندي لائيندي وچ. توکي هاڻ اڃا اها سادي جي ڳالهه سونهين. مون سادي جي ڳالهه. تنهنجي منهن تي سونهين. مون سادي جي ڳالهه ڪئي. روز ته ڪندو هجين موڙون پائيندو هجين يا خيالي پلاء پچائين. خيالي پلاء ڪڏهن پچائيندو هجان. بس هاڻي هلو هلو. السلام عليڪم. وعليڪم السلام هوندي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. ادا صالح پٽ تعلقه صالح پٽ کان اعجاز ميراڻي پيو ڳالهايان. ادا ڇا حال هجي خوش هجي چڱو ڀلو بهارون. خير خير دعا ۾ توهان خوش آهيو ٻيو خير آ. سائين خير محبتون اوهان جون صالح پٽ کان فون ڪئي هجي رنگ ڏسندا هجو رنگ اوهان کي وڻندا هجن. جي جي زبردست زبردست. واه واه جڙيا هجو سال اوهان ڪيئن تياري ٿيندي هجي ثقافتي ڏينهن ايندو هجي. ثقافت جي تياري فل تياري آهي. واه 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 جي. ها ثقافت جي پروگرام زبردست هلي پيو بسين جي حساب سان پروگرام جي ڪوشش آهي ته انشاء الله پروگرام ۾ شامل ٿينداسي. ها ڪراچي ايندو هجين. ڪراچي بس جڏهن ٽڪيٽ ٿي ته دير نه آهي. ها ڀائي ڪراچي هي بيٺي هجي. ها نه. ها ڪراچي هي بيٺي هجي بس ڪرائي جو ڪم هجي. ڀت هجي جيڪا بيٺي هجي. بابا ٻيو خير هجي سڀ ٺيڪ هجن سڀني کي سلام ڏيندو هجين تون جو ٽي وي. وعليڪم سلام وعليڪم سلام. محبتون. وڏي وڏي مهرباني قرب هجن اوهان جا لک لائق هجن ٿورا هجن اوهان ادو جا. ٽي وي ۾ ڏسڻ ۾ مشروب لڳو پيو هجي مون چيو ڀلا هاڻي ٽي وي ڏسندو هجين رام مراد ها سڪ هيڏانهن پوري فون ڪري هاء سڪ اها اها چريا اهڙي ته محبت هجئي اهڙو ته اهو جيڪو هجي روح هجئي ڪي توکي مان ڇا ٻڌائيندي هجان. پوء تون به ٿورو. اسان کي ماڻهو ڏسن ٽي وي تي ڏسن موبائل ۾ ڏسن يوٽيوب ۾ ڏسن وري اسان کي فون ڪال ڪن اسان جي ساراهه ڪن، اسان جي نيڪي ڪن، اسان کي پسند ڪن. سنڌ جا ماڻهو اهڙي ته محبت ڏئي ڇڏين ڪه بس وڃي ٿيندا هجن اٺ، ڏهه، 12، 14 خير. سلام انهن کي هجي جو برداشت ڪندا هجن نه. برداشت جي ڳالهه نه هجي، اها محبت هجي. گهر ۾ ٽانڊو ٿيو بيٺي هجي، سلام انهن کي هجي جو باقي ڇا ڏسن. هجي، هي ڏسين ته اسان کي ڪهڙو ڀائين محبت ڪن. هلو. هلو سلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. بابا گلزار علي مغيري ضلعي کان ڳالهايان ٿو رامو ٿو ڳالهائين. ها ڀا رامو فقير ڳالهائيندو هجي اوهان سان ڇا حال هجي ادا خوش هجو بهارون قرارون. سڀ سڀ خير هينئر راما آدي کان پڇايو نه سمن جي ميلي تي ڪونه آئي ڇو. سمن جي ميلي تي تون نظر ئي آيا ڪونه هجي ڏين. ادا تو ڪونه ڏٺو هجي. جي. آيا هجون آيا تو ڪونه ڏٺو هجي. علي مون جام پڇا ڪئي توهان جي توهان جي اتي ڏسڻ ۾ ڪونه آيا. پوء توهان ان پاسي نه ويا هجو نه جنهن پاسي هي هي ٻئي هنڌ ها اسان ها گهمڻ اسان ڦرڻ اتي هجي. ويا هجون. ادا تون رامو منهنجو تون ڳالهاء آدي ڳالهاء هڪڙي ڳالهاء اوهان ٻئي ٿا وڙهو سمجهڻ ۾ ڪونه ٿا اچي. ابا اسان ڪهڙو وڙهياسين اسان ته جواب ڏيندا هجون. ها جا تون جواب ڏي آدي جواب ڏي. ها جواب هن ڏنو هجي راجل ته اسان آيا سمن. هجون پر توهان نه ڏٺو هجي ٻيو خير هجي. سڀ خير آدي تون ٻڌاء خوش تيار سڀ خير. تيار لڳا پيا هجون اوهان ڏي گهر وارا ڌيون ڀينرون سڀ ٺيڪ هجن. سڀ خير سڀ خير اوهان کي جيڪو دل سان اسان ياد ڪندا آهيون اوهان جو پروگرام ڏسندا آهيون. هائو. ۽ توهان جو ڏاڍو پروگرام سٺو آهي ۽ ادي اوهان جون مهربانيون اسان کي توهان پنهنجي پروگرام ۾ جيڪو سو شامل ڪيو. ادين کي سلام ادين کي سلام ڀينرن کي سلام ڀلي ڪري آيا هجو جي ڪري آيا هجو خوش رهندا هجو. باقي با سمن ۽ مهل ته ڏٺو هجي تون هينئن رس ۾ ڏسين تون چڙيا گهر واري پاسي ڏسين ته هي ضرور توکي ڪٿي نه ڪٿي ڪٿي نظر اچي وڃي. ها ڪٿي نه ڪٿي مان ته آئي هجان نظر پر تون ڪونه آئي هجين پڃري ۾ وڏي ۾ بند پيو تون هجين. نظر ڪونه آئي ادي کي ڇڏيندو هجين ڦري گري وري به هتي اچي ڳالهه ڪرين. اسان هي نروار لڳا پيا هجون لڪل تون ڪاڪي هجين کي نظر پڃري ئي ۾ بند وڏو پڃرو تالو لڳل هلو هجي ان کي. هلو هلو. سلام عليڪم. وعليڪم سلام. ادا مهراب جوڻيجو رمو کجري مان کلوالا. ڇا حال آ ادا خوش هجين چڱو ڀلو ٻاهرون. ها يار ٻه ٽي هفتن کان مون فون ئي ڪونه ڪئي ٻاهر ويو هوس. ٻاهر کڏڙي کان ٻاهر نباب صاحب تائين. ڪراچي. ڪراچي ٻاهر مون چيو ٻاهرين ملڪ ويو هجين. نه نه توهان وٽ ڪئي غلام نبي مورائي. اهي ته اسان جا مڻيادار هجن، اهي ته ماڻڪ موتي هجن، اسان جي پنهنجي ڪچهري ائين پڇين ته ڪٿي ويو هجين، ڪاڏي ويو هجين؟ ڪراچي، ڪراچي. ٻيو ڪراچي خير ويو. هجي ادا خوش هجو. مهرباني احمد مغل جو ٻڌاء منهنجي اڱڻ تي آيا. ها ضرور ٻڌائيندو جا ضرور ٻڌائيندو جا قرب وڏي هجن مهرباني قرب هجن لک لائق وڏي هجن. منهنجي اڱڻ تي آيا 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 بس آيا ڄڻ توکي آيا لٺ لڳي گئي هجي. آيا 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 ڏينهن خوشيء جا آيا آيا ڏينهن خوشيء جا آيا. ڪهلا ڪهلا. اها فرمائش ڪئي هجيس. هي جيڪا هاڻي ڀائو اها فون ڪئي هجي. ها ها. اهو ڀلا هڪڙو ئي ڪلام ٻڌي. ها پوء ظاهر ئي هجي ته معنيٰ ڪنهن جا ڀاڳ ڀلا پوء ائين هجن ڪو هاڻي ائين ٿورئي هجي ڪه تون اهو تون ڳائيندي هجين اهو. مون کي اهو اچي ئي ڪونه. منهنجي اڱڻ تي آيا. بس تون ڳائين. آيا آيا. مون کي اهو ڳائڻ ئي ڪونه هو نه آيا اچي. آيا آيا ڏينهن خوشيء جا آيا. سو ڏينهن خوشيء جا آيا هجن. اچڻ وارا هجن. اچي ڳيا هجن، سمجهه اچي ڳيا هجن. سو اهو احمد مغل جو آواز هجي، اهو گيت به ڏسندا هجو، ان ان کان کان پوء. پوء وري خبرون هجن، اهي به ڏسندا هجو، ان کان پوء واپس ايندا هجون، اڃا توهان سان کوڙ ساريون ڪچهريون ڪندا بس هجون. پوء جيڪو ڪلام وري خبرن کان پوء ٻڌائيندا هجون، حالي خبرن تي ويندا هجون، ٽيم صفا چڙهي چڙهي هجي. ويو هجي. هاء هاء رام راڌا ڇا